سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. هي تڪرار هي تڪرار. ادا مومل ته ڏاڍي منٿون ڪري وئي آ صرف هڪ چڪر ته انهن کي اچڻ جي اجازت ڏي. ٺيڪ آ ادي مان انڪار نٿو ڪيان آخري چڪر انهن کي اچڻ جي دعوت ۽ هاڻي جيڪڏهن هاشو ڪو گند ڪيو ته پوء مان مومل سان هميشه هميشه لاء اهو رشتو ختم ڪري ڇڏيندس. مون چيو ته هو منهن ڪري ڀڄي ويو واپس ڪونه ايندو ته ڪونه ايندو. هروڀرو مکڻ مکڻ ويٺي ڪرين. رجي ويو مکڻ نڀاڳو گريس ٿي ويو. منهنجو مکڻ مون کي ڇڏي ڪونه ٿو سگهي. ها اها مون کي به پڪ آ. پادرن جي خوف کان تو جهڙيون 10 زالون به ڇڏي سگهي ٿو. موچڙي ۾ وڏي ڪرامت آ. ها جيڪڏهن هو مون کي ائين هتي ڇڏي ويو آ. چوين ته هلي ڇڏي اچانء. مان هتان وڃڻ واري ناهيان، ناهيان، ها. ڪريم جيڪڏهن اسان کي سڪون سان رهڻو آ نه ته پوء هاڻي نواب خان کي مارڻو ئي پوندو. بابا سائين جيڪڏهن نواب خان کي ماريوسين نه ته پوليس هتي اسان کي به رهڻ ڪونه ڏيندي. اڪبر جڏهن به نواب خان ۾ هٿ وڌاسين ته سوچي سمجهي وجهنداسين. ٻاراڻي نه ڪنداسين. مان چڱي طرح ڄاڻان ٿو. هاٿيء کي ليٽائڻو آهي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.